فرسول اللہ صلی اللہ علیہ وسلم رندا ظہر نماز وانت، عصر نماز وانت، جمع کتا، ظہر دو رکعتی وانت، عصر دو رکعتی وانت۔ رندا دراتک رسول اللہ چہ یہ ہنی یہ جاگہ عرفات نہ، عرفات حدود نامنی نمیرہ۔ چہ ادان درات شو عرفات صلی اللہ علیہ وسلم۔ ہمیں جاگہ شما کوہا گندے علامتی برزہ ہستے، اشی گوشنتی جبل الرحمہ، اچی نام بستہ جبل الرحمہ۔ ہمیں جاگہ آتک، ہمیں انداز کوہا، یہ کوہ و کعبہ وتی دیمی کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و اشتات ہمیں جاگہ دست برز کتن صلی اللہ علیہ وسلم، دعائی لوٹے، دعائی لوٹے، دعائی، یہ روچا رسول اللہ ورگ نوا۔ مردم وت وتا جوست کنگایا، ایا یا رسول اللہ روچگ یا روچگ نہ؟ ہاں، روچگ یا رسول اللہ یا روچگ نہ؟ چہ مرچی صحبی مئے ہمراہ بیتا۔ ہاں، صحب نمازی کتا مئے گوما، پدا آتکا ظہر عصر ادا نماز کتا، پدا ادا اوشتاتا دست برزا، دعا لوٹی، دعا لوٹی، دعا لوٹی۔ و رسول اللہ ماری گوشتا روچگ مبے۔ ہاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دراہیں مسلمان حاجی گوشتگ عرفات روچا روچگ مبے، بلے کمزور نبے، دعا بلوٹے۔ یہ شریف ترین، عظیم ترین، وش ترین روچ ہمیں روچے۔ ما رؤي شيطان أصغر ولا أدحر ولا أذل منه من يوم عرفة۔ گوشی، یہ روچ شیطان ہمیں وتی آخری عاجزی ظاہر کن۔ ہاں؟ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما طلعت الشمس خير من يوم العرفة۔ یعنی روچ ہچبر در نیاتکہ چہ شرترین یہ روچا۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، إن الله ينزل إلى سماء عرفات۔ اللہ سبحانہ و تعالی سماء عرفات کئے نازل بی، فيباهي بأهل عرفات أهل السماء، يقول: انظروا إلى عبادي أتوني شعثا غبرا ماذا يريدون۔ گوشی رسول اللہ، أفضل الدعاء دعاء عرفة، شرترین دعا، دعا عرفات روچے۔ اللہ سبحانہ و تعالی یک پرشتہ یک گوشی عرفات واسطہ برو، گوشی اللہ سبحانہ و تعالی شمئے گناہ معاف کتگا و ہر کس آئی واسطہ شما دعا لوٹتا آیان گناہ معاف۔ یہ مبارکیں روچے، یہ شریں روچے، یہ عظیمیں روچے۔ گوشی نهى رسول الله صلى الله عليه وسلم عن صيام يوم عرفة في عرفة۔ یعنی عرفات روچا تو عرفات شتے روچگ مبی، کمزور مبی دعا، بلے تو طاقت بی، قدرت بی دعا سرا۔ لیکن ما شما حجا نشتگیں، ملکا جائزیں روچگ بیں، عرفات روچا جائزیں ما شما روچگ بیں، حاجیان نہ، ادا، ہاں؟ ادا مستحب۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ابو قتادہ جوستے کو گوشتے، رسول اللہ، چطور ما عرفات روچا روچگ بیں؟ یعنی حاجیان نہ، آ دگہ حاج۔ چطور؟ گوشتے رسول، احتسب علی اللہ ان تکفر السنتین۔ من امید اللہ سبحانہ و تعالی ہر کس یہ روچا روچگ ببی، عرفات روچا، جز حاجیان، آئی 2 سال گناہ معاف بی۔ یک سال پیسرگے، یک سال اندے۔ نہ، یہ ڈن ءَ چو ثواب رسی۔ حج وقتا تر گوشی روچگ مبی، رؤوف الرحیم رسول اللہ۔ مئے شمئے مصلحت ءَ زان، حریص مئے شمئے۔ ہما شرترین ثواب اللہ سبحانہ و تعالی بنی آدم واسطہ لکھتا، رسول اللہ مارا شمارا ہما راہ سوج دا۔ لیکن رسول اللہ ہچی نہ وارت۔ وت وتا جوست کنه، شاید ما روچگ نہیں، بس رسول اللہ روچگ یا روچگ نہیں۔ وت وتا ہمے ہبر کنه۔ گوشت یکے آت، گوشت ما شمار چارم ہر بر روچگ یا بو یک شیری رسول اللہ ہشتر سرا دستی برز دعا لوٹگے آت شیری داتی۔ ہاں؟ فرسول اللہ شیر زو وارتی مردم درو چارگا۔ فدرست ذات رسول اللہ روچگ نہ۔ بیگاہ۔ بیگاہ۔ فرسول اللہ یہ روچا روچگ نبی۔ بس لیکن شک کو، نہ؟ فہمی ہلاس بی دعائی لوٹے، روچ نشت، روچ نشت، کم وقت گوست چہ روچ نندگا، یعنی پیسرا در نیات، کم وقت گوست، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی حرکہ بکنے۔ رہ مزدلفہ یا۔ و ہمے راہ روگے رسول اللہ ہشتری گونے، ہشتر، چی گوشیں بلوچی میں چی؟ ہم مہار، ہاں۔ مہاری داشتہ پشت نیمگا، نہ؟ داشتہ کہ چو بلی تیز نہ روتے۔ و یہ دستہ گوشی رسول اللہ گوشگے وت امت، السکینہ، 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 خاموشی، خاموشی بروے۔ مزان، مزان بروے۔ سکینہ، سکینہ سرا بروے۔ نہ، وتی، ہاں، مہاری چو داشتہ، برتگی چی بلی تیز نہ رو ہشتر۔ ہشتر نام چیہ؟ قصوہ صلی اللہ علیہ وسلم۔ و روگے ہشتر، و ہر بہ یک برزگی بی، ہشتر مہاری آسان کتہ بل مہار ہم ہشتر ہم ناراحت نبی۔ ہر بہ تو لوک دا و تو داشتہ، ہاں، ہشتر ہم ناراحت۔ ہشتر فکر صلی اللہ علیہ وسلم و مردمان فکر صلی اللہ علیہ وسلم۔ نہ؟ فہر بگوشے برزگی آت، مہاری کمو رخی کتا، نہ؟ و ہر بین شنقہ، یعنی آرتی پوشتا۔ چا آتکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو رستہ؟ آتکہ رست۔ ہمیں راہا وت پوشتا کئی نندینت؟ اسامہ بن زید۔ اسامہ بن زید تواری جا، گوشت بیا، سواری کو وت گوما۔ اسامہ بن زید کئے؟ اسامہ بن زید کئے؟ اسامہ بن زید یعنی رسول اللہ نوکریں۔ پتی رسول اللہ نوکر بیتا، ایشی پت چوکے۔ ماتی رسول اللہ مولد بیتا۔ توار جا اسامہ بیا من پوشتا۔ صلی اللہ علیہ وسلم۔ رندا امرا چا شتا آتک مزدلفہ رستا۔ ہنچو مزدلفہ رستا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بانگی گوا بانگ بدے۔ بانگی دا مغرب نماز، عشاء نماز، عشاء وقت وانت۔ جمع کو مغرب و عشاء۔ مغرب نماز سہ رکعت وانت، عشاء دو رکعت وانت، یکی مانگا دو اقامہ یا۔ و درمیان حدیث ہچ چیزی نوانت رسول اللہ۔ نہ ظہرا و عصرا، نہ مغربا و عشاء۔ درمیان ہچی نوانت۔ گوشی رندا سر ایر کو صلی اللہ علیہ وآلہ وسلم وپت مزدلفہ یا۔ مزدلفہ یا وپت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ لہتے گوشی وتری وانت، و لہتے گوشی نہ وتری نوانت۔ یہ شپا ہمیں یکین شپیں، علماء گوشن، ایا یہ شپا رسول اللہ وتر وانت یہ شپا؟ لہتے چہ حدیثا نیات کہ رسول اللہ وتر وانت۔ گوشی رندا عشاء نماز کو رسول اللہ وپت۔ و لہتے گوشی نہ نوانتی، چہ حدیثا نیات، ذکر نیات کہ وتر۔ لہتے گوشی نوانتی، مقصد ہر بہ ذکر نبیت شی معنی نہ رسول اللہ نوانت۔ چہ رسول اللہ حدیث آتکہ نہ سفرا نہ حضرا وت وتری انگار نکتہ۔ و یک سفری۔ ہاں، یک آ حدیث کافی ہے، ما زانے وت وتری وانت رندا نہ وپتہ۔ فہمینچو تحری بیتہ صحابیان۔ چہ ہمینچو کوشش بیتہ، ہما کلاہیں مزنیں، ہاں، ہر عبادتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم روتہ نقل بکنہ، عمل کنہ۔ رندا ہنچو پاد آتکہ، صبح نماز بیتہ، امر کتہ، بانگی داتہ۔ بانگی داتہ، صبح نماز کتہ، صبح نماز وانتہ، ہلاس کتہ، رسول اللہ اوشتاتہ، دعائی لوٹتہ۔ یہ نام، اشی نام مزدلفہ، نام نی مشعر الحرام۔ مشعر الحرام۔ چی گوشی اللہ عز وجل مشعر الحرام؟ فاذكروا الله عند المشعر الحرام۔ یعنی اللہ ذکرا بکنے، دعا بلوٹے، یہ جاگہ مشعر الحرام۔ مشعر الحرام مزدلفہ۔ و ہر جاگہ رسول اللہ اوشتاتہ، گوشتگی وت امت درو، عرفات گوشتی وقفت ها هنا، ما ادا اوشتاتگوں، راستی، بس باندا مئے شما جنگ بے، گوشے ما گوشے رسول اللہ ادا اوشتاتہ، کوستیگ بے، ہر کس گوشی ما ادا کائیں اوشتوں۔ وقفت ها هنا وعرفات كلها موقف۔ ما یہ جاگہ عرفات اوشتاتگوں، بس عرفات درو بوشتے۔ و رندا مزدلفہ ہندا گوشت، وقفت ها هنا، من یہ جاگہ مزدلفہ اوشتات، وجمع كله موقف۔ یہ مزدلفہ نام جمع ہے، وجمع كله موقف۔ دراہیں ہر جاگہ مزدلفہ بوشتے، بوشتے۔ دعای وانت ہنچو روچ اگہ در نیاتکہ، یعنی اسپیت بیتہ، لیکن روچ در نیاتکہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہوشترا سوار بیتہ، وتی پوشتا پدا فضل بن عباسی سوار کو۔ نہ، من شما گوشت چارتی جنیکی چارتی، رسول اللہ چک چارین، فضل بن عباس پوشتی سوار کو۔ دراتکن چہ مزدلفہ یا لوٹہ روان کو منی، منی جمرۃ العقبہ بجنہ۔